سلام سلام كبرات تخاتلت مدباتنا كم ياللخم صقات عناخم نحنا مجم انترفونا فوتكم تبقى لنا أبي واتكم تعنا أبسرحكم كعوتنا تمننا نابزن لهم زدانا لكم مدب بزعباتي حد خابتم أبسدت إثيوبيا سنة ببز جمور ما أبحث روان بقعتم كلاتون كمسكر زخالة بلوز سنة واوي توماس يمان راستا زدست عستوينا حيزنا لكم مسينا زلنا كدم جمارنا جن مورالكم أبكتسالنا سرحنا حقاس لزخنة حدراخم بشير لاي كومنت كتعجبونا أن زخاخرنا بغتا نمدبنا خنبل حد خابتم أب سدت أديس أبابا بمخان كاب غزينا بغزيم أب سنة باب عبيد زرئي زلو سنة وين هاقرنايو نخلو سدت زفترو مسانخل تتاويرو أب سنة باب بزدن نقلتافة سوقيمو سدتن نافقو السدران كيسن نفهم أب سنة باب كعبخ إلو وقادة بسلستمو ياتات نسو كم تواسائي كابتم نفعاتن تصفواتن من سياسة وين هاقرنا كخون زبقعيو بسالات سعرون زي حلل دخامون أب تواسو ترايكي تحتره أب آليان درستن ون ينتفيو تواسائي آلاي دراسي سنة واوي توماس يمانه أب الرام توماس يمانه أب سنة واويان أبراهام تخلى أب ساميل زرزجي ساو فيرون فساية أمانيل تخلى كبرتا ماره استرخبولو مو تينو زمر حزن برشو ناب إيرترا تمليسو كمرعو خمز دلي حبيرو توماس يماني بحال كابابو يماني أديو نبيات بشحن جاعت ميتن تيسعن حموشن أبسمرا ترابولو توليدو أبو دم عبيو عدميو نتمرت مساخلة نايمة باتا ما كلاين كالاين درجات مرتو تحرم كتتال ني عسر تخفلو تمرتون هاقراو قبون نمفتسام مسمبال إسران حموشن زريا هاقراو أقل قلوت نساوا وريدو نحد عمد أبساوا دحرمس نحكا كميلة رشان كوينو أمناي منقست السراح يعين يرو بمغني السراحون نابات قدم دكم حارة من دفرا زام السلبوتاتات إيرترا يخيد نيرو توماس يمان كابتا شدش تولو داز فريد سدراويت يمان أبرا من أسبوخريو صهاية معبايو وينتا فيبن آرون سيراك زام السلو من آسو أحوات اللووا مسدرابيتن أحواتون بفغري حاليت مكبار عبيو توماس أبترابولو سلزعبية أبتخباب غزاو تزركب إندا قرقس بيت كريستيان إنا تملالسيو أحليف بوا مسمزانو قلعو بمخاندما بيت كريستيان زقبر استفلالين فتات إساتف نيرو أمدب مزمور دراما خام كابتوم بتغاز زقلقلو أمنت بمخان ناي بيت كريستيان قبقو يفتسم نبرام أتي أب بيت كريستيان زواسو زنبرم نتدحيرو نفسدت إثيوبيا مسوصة زجمرو نايتواسو عالم مبقز خمز خونو زأمنو بقصري وحدات هيكونون توماس أبز بيت كريستيان بزيكا منفساو تمرتي سنة سرعات سنة مقبار حاليوت فغري امنتون تمايريو بعبيون ولدو نتنو اشتين وعين زنبرة توماس هم إزان بزحترا تساويتهم يوم توماس راستا أكلتشن عسر جعتنيو نفسدت وطيو بتا دللتا تبل بالستفيليم كا نفتواسو علم آتيو أبزا فيلم صبو قبر ملسن متبعن سلزر خبم بركز بلا أبزبون عبت أبلحتان تمسات نزترفا فيلمتاد كسرح جميرو أبزا فيلم ون توماس نخاميرا حدش بمنبارو تقاي شوكوان تنبرم بحاجز مسارحتو جن بزقبا تواتيو ويو توماس نفسدت مسوطيو نفسنت باب علم آتيو كسابلو مخاء أبسدت شوعات عمت مليئو ناب شامني عمتو يخيد الله توماس أبسدت أديس هابا خوينو فداين سوسا ساعات دللتا رحقت زبنادو زيت نقر دكس تاريخ سانتا مقدلاويت صدال سلمي مرقم مراقي وقحتا مساخي إشوخ مدمان عخي كوبيت تريزا كنشل باقوشتاي كنات سور سفيت بجا أبزبلا فيلمتات سريحيو أبقل كم تواسائي أبقل خم ألاي أبقل دما كم دراسي ويدما درب عمان بمحاز نفيلمتات هاقرنا قرمان صباقنا مفتار زعغمو يقبر الله توماس أبزبرك الزبالة تخاتلت دراماتات كوميديتات حاتيرن فيتشرن فيلمتات السرح الأوان كما فكاري تفكاري متاللي فتاو جنزب عوالا شكان حراق هلخنيا وزته قد أبهار حيزو سريحيو كالو توماس زفلي اللبقعات انتلو خوينون أمونغو فيلم مستقد أبهار بزخيدا قباب بزيت وساخي نايمن بعنا قرات كنبع زخي المخانيو
እዚ ኸኣ መርኣያ ብሉጽነቱን ውሽጣዊ ተውህብኡን ዓቕሙን ክእለቱን እዩ ዝኾነ ሰብ ኣብ ዝኾነ ዓውዲ ይሃሉ ብዘየገድስ ናቱ ሞዴል ክህልዎ ንቡር እዩ እዚ ሞዴል ኣብዚ ሞያ ብዙሕ ኣበርክቶ ዝገበረን ፍሉጥን ክኸውን ይኽእል ኣብቲ ሞያ ልዕሊኻ መሳልል ዝደየበ እውን ክኸውን ይኽእል እዩ እዚ ድማ ናብቲ ናቱ ደረጃ ንምብጻሕ ኣበርቲኻ ክሰርሕ ይገብረካ ጻዕርኻን ድኻምካን ሓዊስካ ናብ ጎደና ዓወት ከም እትምርሽ ስለ ዝገብር እውን እቲ ካልእ ጽባቒ እዩ ስለ ዝኾነ ቶማስ ራስታውን ንኣማን ሓመድ ባድሻዩ ከም ሞዴሉ ዝሪኦ ኣብ ልዕሊ ኩሎም ስነ-ጥበባውያን ሃገርና ግን ኣድናቖትን ኣኽብሮትን ኣለዎ ቶማስ ናብ ስደት ብምውጽኡ ዝኸሰሮ ነገር እንተሎ ኮይኑ ካብ ስድራ ቤቱ ቤተሰቡ ኣዝማዱ መተዓቢቱ ኣዕርኽቱ ደቂ ገዛውቱ ተፈልዩ ይነብር ምህላው እዩ ዝኸሰቦ ኸኣ ናይ ስራሕ ዕድላት ምስ ሰብ ምልላይ ነፍስኻ ምፍላጥ ነፍስኻ ምኽኣል ወዘተ ቶማስ የማነ ካብ ተመክሩ ተበጊሱ ሓደ ስነ ጥበባዊ ፍልጠት ስነ ስርዓት ክብሪ ስራሕን ተዓዘብትን ክህልዎ ኣሎ ኢሉ ነይሩ ነዘማልእ ምዝኸውን ብናቱ ርድኢት ብቑዕ ስነ ጥበባዊ ምዃኑ ገሊጹ ምኽንያቱ እንታይ ትሰርሕ ምፍላጥ ስነ ስርዓት ምህላው ክብሪ ስራሕን ተዓዘብትን ምውናን መግለጺ ዕዉት ሰብ ስለ ዝኾነ ቶማስ ዋላ እኳ ከም የማነይትን ጸጋመይትን ዓይኑ ኣብ ልዕሊ ኩለን ዝሰርሐን ፊልምታት ፍትወት ይሃልዎ ካብተን ዝሰርሐን ዝተፈላለያ ናይ ሰብን ናቱ ድርሰትን ግን ፊልም ኩፒድን ትሬዛን ከም ዝፈትዩ ብዘይቀል ዓለም ዝዛረብ ወላዲት ቶማስ ነቢያት እያ ትበሃል ነቢያት ከም ኩለን ኣዴታት ኤርትራ ንደቃ ብፍቕርን ሓልዮትን ዘዕበየት ኣደያ ዝያዳ ግን ምስ ቶማስ ዝያዳ ምቅራብን ምትእሳርን ከም ዘለዎም እዩ ዝግለጽ ኪኒ ኣደን ውላድን መሓዙት እዮም ቶማስ እውን ኣብ ርእሲ ኣብ ዝኾነ ኣጋጣሚ ስም ወላዲቱ ነቢያት ዘልዕል ስጋ ነቢያተይ እናበለዩ ክምሕል ዝስማዕ ቶማስ ኣብ ሓደ ኣጋጣሚ ንዝኾነት ጓል ኣንስተይቲ ንፍቕሪ ሓቲቱ ከም ዘይፈልጥ ብምግላጹ ብዙሕ ሰብ ተገሪሙ ክሳብ ምእማን ስኢኑ ነይሩ እንተኾነ ንሱ ንፍቕሪ ሓቲቱ ከም ዘይፈልጥ እምበር ካልእ ካብ ምሕታት ወጻኢ ሜላ ከም ዝጥቀም ግን ኣይሓበአን ቶማስ ካብ ስነ ጥበብ ወጻኢ ኣብ ዝተፈላለዩ ናይ ቤተ ክርስቲያን መደባትን ናይ ሓገዝ ንጥፈታትን ይሳተፍ እዩ ኣብ ቤተ ክርስቲያን መንፈሳዊ ህይወቱ ንምዕባይን በረኸት ንምርካብን ኣብ ኩሉ ንጥፈታት ይሕወስ ብፍላይ ኣብ ናይ ሓገዝ ንጥፈታት ናይ መኪና ካሜራን ኤዲቲንን ወጻኢታት ሸፊኑ እዩ ሰባት ንኽሕገዙ ዝገብር እዚ ኩሉ ሰናይ እናገበረ እንከሎ ግን ካብ ሰባት ጸርፊ ገንዘብ ይቕበል እዩ ምጥርጣርን ካልእን ይመጾ እዩ ንሱ ግን ንኹሉ ተቐቢሉ ጥራይ እቲ ሰብ ተሓኪሙን ተሓውዩ ዕጉብ ምዃኑ ብምግላጽ ነዚ ሰናይ ሓሳብ ኣብ ምቕጻል ይርከብ እዚ ድማ ንውሽጣዊ ሕልንኡ ሓልየቱን ስነ ምግባሩን ዘንጸባርቕ እዩ ኣብ ደረጃ ዕድመ መንእሰይ ዘሎ ሰብ ካብ ዝዓየዮ ስራሓት ንላዕሊ ብዛዕባ ናይ መጻኢ መደቡ እዩ ዝያዳ ዝሕተት እቲ ምንታይ ምስ ግዜ ዕድመን ተመክሮን ጸጊቡ ዝሓሸ ስራሕ ክዓዪ ስለ ዝኽእል ኣብዚ መዳይ እቲ 31 ዓመት መሊኡ ዝርከብ ቶማስ እውን ዝያዳ ሓይሉን በሲሉን በቲ ተፈታውን መሳጥን ስራሓቱ ብቐጻሊ ክመጸና ኢና ንምነ እምበኣርከስ ክቡራት ተኸታተልቲ መደባትና ብዝቐረብናልኩም መደብ ዓጊብኩምን ተዘናጊዕኹምን ክትኮኑ እናተተስፈና እቲ ደልይዎ መደብ ኣብ ኮመንት ክጽሕፉልና እናተላበና ኣብ ዝቕጽል ብኻልእ መሃርና ዘናግዕን መደብ ክሳብ ንመጸኩም ሰሰናዩ ንኹልና